هيا جيب لنا رزق ما مرتو حسنية عمارة على هذه بليز. الحبابات مثلا اسمها الزفلون مرحبا يسونا الزرارة المغاربة تسناب مرحبا يسونا تدينت بوساقي شحال مقرة الفرحان نيل زيرنير ليت مثلا من سلا تنغمست دي الزرارة نتمورتنا تهضروا تناد ما زبوت في لقاء يهضرد قد الفرحة مقران مدينو كل زينات جون يهضرد دي هضرة بالك يفكد ميساج يهضر دي لا راديو بالك يهضر دي هضر دي لا تلفزيون هذه خما ميتينغ بالك وسناقي بصح مثلا تعطلا الفرحه كيمي تغاد الوهامه يهضر يمس ماكرون يسال وين فرنسا يهضر راه الجزائريين يعني كنا نقال الاسير منا بالك دي يهضر بالك دينو اقل كراب ولا هناك كرا حاجه كان ممكن يقلي لاباس اقلو كيدوان تغاثلا زراغ الوقت عندي تاش مكان الوقت صافن انت ولا شو كانت مرتنا وسنقي لا رونتر سكولير كاتاستروفيك ولا متعدان ولا حمال نقيق بوناطاس مناضين ولا الكوليرا المعيشه غاليين يعني بالك لا اسير منا غادي يهضر وسلواي باش اكيد تسوقات عراقلي وكيدون بصح انت يهضروا قد ماس ماكرون سلواي كين فرنسا وكيد والدنا الزرات الحكومه يضلي تمرتنا واسقسي هاد الغلط مسالتي قادرا شيمي مادام سيز ما هذه يهضروا قدي مدبر تمورت من برا شيمي من هذه يهضروا قدود وقدودين اسماعيلين سيز ما هذه يسفهم اي ماكرون يزم هذه الصوضه اولي سي ماكرون شيمي يزمر هذه الصوضه اولي سي وقدودي الساقيه كيف مثلا اطاسيل زين تسقساين يعني ماشي العيب وكاين سلويت موت مناغ وكادي فوطان فلاس وكادي فوطان راه فلاس الى قد مسفهمكم وكادي سلوين ناغ الا ما يكفر المنطقه كاين 2019 الى اثن قدر نتساد سلوين سكت فونت موتنا بصاد عن الجانس الى قد هذه قدر وقدود الى قمايلز ما يهضر كيسمو يزمر لكن يكون زمر غاره ويهضر راه وكذا ماشي غير يهضر وكديس لا قال يهضر وكذا نظن بصح ممكن ولا يضلي يهضروا كذو سلواي نف فرنسا تجي تمثلت بوسكات مثلا لو كذا إما غنسند في كنوة ما غنسند هضرة سي نورمال بالك الهضرة تليفون ماكرو ماشي وزميرات قارنوا كذا ماشي كذا يهضروا كذو يعني غيونا قد يفهم لي حاليا نسنا مكتون وهذا بالك سنه تاع مغني نظن الفرحه مقرانه مثلا تقول بوسكات في دوغلو ديك مثلا مقران الخضر وكذا مضبانو كافن جيل جديد سيل ثمانه ناقص مقران نزول فلاك الزول الاول الزول في داري كما لا بد يتابع الناس الخطوه داك الساعه مثلا مقراني مثل هذا الساو كي تمزود كان يعني مس بوتفليقه قعدانو مس ماكرون ديال الوقت دا الجزائريين مره طلبوني مس بوتفليقه يهضروا كي السنه يعني وسلانا راه الصوتيس قريب 5 سنين شحال بالك اكثر كنتي يعني مكثور هذا لا سيتياسيون كاسي مقران الزول الاول في كيفاش والله صغار حكي تمثلت ايديتور تاع كوس بريس يا لاس ما صواليض يعني انا اتفرن الاخبار هكا ما الاخبار كنقالوا باللي الناس ماكرون سلوان في فرنسا يمثلاي الماس بالثقه التليفون وغيرها ما يعني العقل ما كاينش فينا راه الوهين يعني العقل الحدود الزهرين فكاين ما كاين صغار ساعات بشكل يعني نفس الكلام يعني امسكوا تقصد في الجنب اللي غنسان تبدا وبريده كاين نوزاكون الجزائر فكاين تمثلت يعني نرى الجزائريين بغا كان دينير باللي ماشي لا ميزان مزوم يظهر تتسكاكين اللي كيف شفا ما سميت النان ماس ماكرون يساوي ديك الثقه ومن بعد يقعد كنمشي نروح للحضور قلنا راه سالبين عندها يعني في نفس الوقت فرنسا تدخل مليون راه ولا نزيدنا باللي بصح اين كيضر يعني الا الهضره كي جالسنا ظاهر ما الا مسؤوليه في الجزائريين يثبت النار تمثليت الجزائر عين زمره اللي كان الساعه باللي تلاق
ما كنستناو قبل الى تنبوط فرنسا انا غادي فاش الوقت فرنسا انا على حكومه فرنسا الى هذه يباليش باللي ونزميرا ونقبل نكون يسوق هذا يبكر هو كان يعني اشوفي تمغلين فانا ما كني كاين مازال نبالو منين ما كان مازال الاستعمار في لا غارانتيك الوالين باللي ما الا الوهات كما تتكنوا له الدراري ماشي موجود ويا كاين مصوت ليه غارانتيك الا قرر باللي ماشي سيرفيس نواساكي كان يعني بوليتيك كوت في كان كاين شتاكين مرة يعني ادبكنا المعاونه اللي في ولاد على خاطر شتاكين لازم غيتصور شويه ظلام باللي هذا قلنا مثلا الحيره هذا يتحول سمكريت توبس سيغال يعني من برا يتكا ما كاينش شتاكين كثيره في بدو بينس لازم الحاله دايرين شويه تيتموت لازم الحاله دي حاله غتخطر يعني شهور يتبدون ضروري تقول النظام نشتكينا ماشي الحاجه ما يدهان يعني نخدموا في فرنسا ما تكرا العلاقات جات مورانا ديال العلاقات جار يجوزن اما كان في هذه العلاقات عند المصلحه جار سني يجوزن غانتيك ماشي محترمين خاطر كاين لان طاشي تبسي ماشي راك كاين ولا تسلوات من فرنسا كل سكواس تشمي ماني زباين يعني تموت الجزائر كل ما تيرجع تسلوين تموت من فرنسا الدنيا تسمع دائما غلف ندخل تموت من فرنسا ذاكين تبسيين يعني يكسرين هكذا الجزائريين لا عقل كذا الجزائريين فنشتكي بالنير باللي هات ماشي زواني نفس اين كنت الان مي ضرع نكون امور جانا اكثر وياكين قلت هادي مسريد وكذا الجزائريين لسقوتنا شحال لسقوتنا قلت مسلاي شحال يعني يقدران يثبتنا شحال تواري ثاني يقدران يثبتنا قلت اني اول وكذا الجزائريين في 8 ماي 2012 اسمينا يروح هذه الدوسيين لكن كاين يعني انا قانون من داو في الكونساي كونستيتيسيونيل لان بين نقص الدراع باش تنادي نقل التشكيل الربيعه انا رسميا يقول يعني القرآن سمينا يتسفون ذات الرواية مين اسمه فعلا الرواية كاين أتاكيو السنة كاين بغرا الكوليرا اسمي موت العباد اسمي إذا خسر يقدرنا يعني كمان الهواء كيغلينا في الطماطم بالشام نتراجعوا الرواية كاين بيهضروا يزاريين ماشي ويكي كاين فيها يتكتب يعني ما كاين وفكينا له هنا يتموتنا قم كانوا كيما نقرا خذنا قم كانوا كوديس الفرحه مقرا ثلاثه منتصب ترون وكذا نزوار وكذا سي هيستوريان سي الجزائر سي منتصر زوف لك زوف فلاون زول احمانك مثلا نعطيك الصحه مثل هذوك نعسا سي منتصر بالاكسلان زيك مثلا مقرا الخضر يعني يسقسينا طاس اكلان سكير لي مي مسبوت فليقه يهضر وقد ماكرون كنتي نعرف القراينك ذي الوقت كي ماكرو يهضر وقد بود فليقه هضره تيفراتين تسرتي تاس دي ميساجي فانا تفكرني وقدود الجزائر شنو تفهموا لا رونكونتر كيس لا روتين ذا قداش نبود فليقه فهمت حاجه نظن سورتو دي الظروف عندها نزرا ماكروش يخدموا السنه كي تعرف يعني هناك فرنسا بالك تعرف لا تورتور تخدم ديال الوقت مثل هذه مرتنا يعني لا كونفرساسيون يا تليفونيك غير ماكرون يكتبوا الثقه ولا صحه ودري غير هذا الدنيا مازال السنه خصوصا في الانتيليجونس لي زالجيريان يعني والله ما بغي يهضر في الله يعني غير ناخذ المجتمع بغيه ذاكي على الاقل موالف كيدير في اديني نبعث رساله مازال يهضر واكي ودا شي يهضر بوتفليقه ماكرون اسفين سنه سبيطار من جنيف خير من الفالدغراس من بركاتها ويقول والله ما احترم من الشعبيه يعني لو نيفو اون زميرا راه ميم با سا ميريت با لا كريتيك سي فريمون اونتو بصح سي منتصر سمحي كلمه انا فاهمها ثم غير شنو يعني فادين هذا يافي با دو كونفرساسيون هذه راه كي يعني واقي بالك من فرنسا لقات يتسكي داخل في نسيتك راه دوبوي لونطون بوتفليقه يعني هذه شافوا ربي تنقري في مازال يهضر اسيدي وين ما يساش ويتنني في الشعب باقي غديني السلام عليكم
بصح امك فادنا فادنا فرنسا تسكي يعني الزرات مسلتقي وتسكي تعمد يعني كان ناد ماكرو يحضر مالغرو يحضر راه كيداش نعم ويهضر رايدس وبوتفليقه ويهضر ناد ماكرو لا ديوان النظام ويتمر هزاره نظاموظين وإلى قارئ لي دستوريا الرئيس حتى البوفوار نتا داخل في سيتانوتاج تابوبيت الكراكوز حتى الانتاج مايت غير بغان بالك بغانا خلون تامور حتى مازال سلحاين تكرنيت يرنا مام باس حال مازال غتسنالن يعني انك تحس كنويد وزاد دي زالجيريا هذه مثلا ساول نيد دي زوروبيان تتعا والله غير دونك وغلغو غير هضره يعني رانا صبنا يا لطيف اي بورتون يا ان ايفينمون امبورتون اكيد لا ريكونيسونس اوفيسيال بار ماكرون لو كريم ديتا يعني الجريمه الدوله في تمثال نشاهد النغد دابور قبل ما دينيو فرنسا موريس اودان c'est un grand militant, il a des partis communistes algériens, c'est un mathématicien, il a le Zibaja de Tunis, pendant la bataille d'Alger, Arsoura, Izman Arjou Bachar Dinin, il est très important. Et Maurice Odayagi, Bachat Nsers, la liste Samkrant, dossiers les disparus algériens, les disparus c'est des dizaines de milliers. Arsoura partout d'Alger. زي تمورس القبائل دي الصحراء عشرات الالاف بنتن موريس اودان تورتيرنتن نغنتن يرنا نكرن ثورات في لا 4 ريبوبليك لا 5 ريبوبليك يساد الساقي بصح ماشي ماكرون يعني يدي برا جديد في لا لوت تم توصل بركازاكي العالي جوزيت اودان وتسوسومارا depuis le juin 1957 نتكاس لان الغاز نورمالمون نخدم لي ستاتيو ديال الجزائر سي دي غران ميليتون ام ليستوريان بيير فيدال ناكي لورون شوارز ويزني موسن مساكيت ولا انا راه الساقي موسن باش تيلي تافات باش تيلي تيدس في الجرائم ضد جرائم الحرب جرائم الانسانيه من فرنسا ماشي كان دي ميليتير يعني زعفن ديال الجزائر سي لو سيستيم ماكرون ا فيني بار لو دير il c'est un système qui la torture comme méthode de terreur pendant ce qu'ils appellent la guerre d'Algérie contre les militants pour l'indépendance de l'Algérie. هذه روح هسه نكني نخدمها راه بيسني. On doit rendre hommage à l'association Maurice Audin, à Madame Josette Audin, à Pierre Miss, à Michel Segui, خير من 1000 رجاز النار. يمشي في ساركوزي لا ليجيون دونر توتي تسود ميس فلاس. ناتو تفخر في الناك تنغم بابا توكلمت وصدت تجاوب يما مي ونتشقى. الساقي تو لابوتيسمون il a fait de Macron وإلا راه باغي اني لي دي فيديو سي منتصر مثلا منتصر ولا قدنا ماكرون بالك سيتان طابو دي فرنسا باش ينادي ستارف كوم كوا لا نخدم دي سون تورتور ستارف منكم كان ساعه يديروا نقناني نورومي يعني بالك يبوض لي تابكي سي كوا يعني لي كونسيكونس مازال دينا في ليستوار ديال الجزائر لوك دو فرنسا في تمثيل تاعي يعني ستان با بالك يخدم ماكرون ياكي نورمالمون كاين نهضر l'association ياكي موريس اودان خدمنا كومونيكي ناند باللي لي ديسبارو ياكي سي دي ميليي تورا ما تبان توت لا فيريتي في موريس اودان il est تبان لا فيريتي بتو لي ديسبارو دو لا غير دالجيري نكني اثنيها نيغاو نسمكني زي الجي كان The Alger pendant 2 mois, le mois de mars, l'ancien préfet de la préfecture de police d'Alger, Paul Tidjen, il s'est la démission il a constaté la disparition qu'en Alger de 3024 pendant 2 mois. Partout en Kabylie, la presse, ou les témoins, c'est des dizaines de milliers, ou la famille là, d'Alger, où ça a un ou 2 disparus.
نغد ارثو راسي ميدن نكني نتوالي دي تلفزيون الدوله اعاده دفن رفات الشهداء اعاده دفن ارثو راه مازال تم قبرين كوليكتيفني نوغي نادي فلاسن نكني ديال الجزائر تخصها باش نسعوا الجمعيه كسان اول ام لاسوسياسيون ني موريس اودا موريس اودا الشاهد النغ ينوزوفر ان دوسي تورا مكاتيلي نظرا باللي السناكي ماكرون فاتري مال بوليتيكمون الشعبيه اللي نستغلي يتغلي القيمه لافير كين بن عاليه مروكيه يقتلوسون لا توني السيارات يكاسي تورتوري دي مانيفيستون باسيفيك دور فلاس تورا بالك انت يخدم الجساكي بصح النتيجه لا ريكونس لا ريكونيسونس الي لا يعني يزمدني نيزا كونسيرنون باش تدبر ديك الخلود برد اجديد ماكرون قبليس فرانسوا هولاند الى 4 سنين يناد بصح يعترف في الحاجه يناد باللي نزرات ورا لي بروف ساعات الى دوني اوردر او زارتيست باللي اودان اي مور بوندون سا ديتونسيون يعني il a refuté la thèse اللي كذب يتلان دوبوي 57 يتند تقرب لي اسان يرول في ثاني فادي بصح ويكمل راه ودينا راه مكيتيني تزرم باللي لا فيريتي سنيت قبل ماكرون لو ليفر جون ميشيل دينيو زعما يدير لي ريكونيسونس دوساريس قبل ما يمس ميم اوساريس ذاك كذاب قبل ما يمس الا ديجا دي ايف كوريير sorti en 69, le temps des léopards, il a le commandant Godard. Il a dit Alger Ned Bli Bassu a donné l'ordre باش نغن اودا نتا ناد بلي كان l'ordre باش نغن اوني علاك غلط نديك باسكو il a des communistes qui se font un journal et une longue histoire. Mais ce qui est sûr sur نزراياك بلي اودا torturante à mort من بعد ينغات البوانيار اللي تمات نسيتينا البوانيار ان سيرجون اسميس بيير ميزيري طرا بيان واقي اون فو لا دوكيومونطاسيون فلاس يرنا في لي زوتر الجيريا بصح صوره اسك نكون يدير كازن اسك نوجد ديما نغ باش نكمل سو كومبا الواقي اللي غاضن جو نو سوي با سور طرا بيان سي منتصر نعيق كانوا كوديش الفحم قرن عن ساق مثلا قيمه مارت واقي لما غنز سي فرنسا سي رزقي زوف لك مرحبا بك ما يعطيك الصحة يعطيك الصحة مثل هذوك الناس مثلا مال التنمير الديمقراطي ما سي الرصد الأخبار بوساكي يعني ماكرون يهضروا كتبوا تفليقاس تليفون ماس متصابتون يشك مام لا ديسكسيون كاين يهوز مي راه ماس بوت فليقا يهضر يعني الأخبار كي ماشي يسار على أساس وكذا وال المتصابتون كتشين يعني تم زود يعني مش كتصل بوتفليقه يهضر ماكرون دي تليفون هناك نهضر تمثالي يعني انا ليبيا يعني المالي يعني لي زانتيري كومان ديال الوقت داير الجزائريين تشارجو ناس ازن دي يهضر سورتو غفل نكيت عشان سنه كي لا رونتري كاتاستروفيك سكولير ولا الحمله ياكين ولا الكوليران ولا الغلاء المعيشان ولا الزينو كاد نفوس كنسن كشين يعني يمكن زمرات تفهم تمثال تاكي يهضروا ماكرون زمان يهضروا دوك دودس باش قلنا كاين بليك بوتفليقان ولا تاكل الجزائريين باللي كل جميره هذا يهضر وجميره هذا واش عارف توت في كاباسيتي فيزيك واش عارف يعني تسبيري مش عارف في كاباسيتي فيزيك واش عارف جميره يشعر توت في كاباسيتي مونتال دونك كاين مون افيو يحضر رايزاس في ملاليه تكون جوست حتى سون سالوي با بلوس جميره هذا قيمه يهضر مثال يعني par exemple ينظرون دي مالين ينظرون دي ليبيين ينظرون دي تيموريا غينيا لافريك دو نور ينظرون دي تيموريا الناس غادي يهضرون دعنا في ريلاسيون اذا كانت ناس تيمورا مي دا جو ماكرون يزمر يهضر يهضر لي كونسيي الناس دوز يدخل الحكم ريالمون او جو سوي با سور باللي كتهضر غاف يعني تمثال يشد الناس تيمورا à mon avis, c'est une forme de préparation à la guerre. Toura Kaganaï, Amsterdam, Kagitoura, il aime Toura, France, Algérie. C'est une préparation à un 5e mandat. Je suis Zimmer que France, وكرت قبيل 5e mandat, وتعقدها الحكم الفرنسي وتعقدها غيرونا il ne sera pas contre le 5e mandat et la poursuite de le régime الحكمان وتجيب الحكومة تفك ودغنا وكل فرنسا تقبل. Donc c'est une forme de marchandage à mon avis, يضرون وإذا تاقيني غادي يضرون
jusqu'à les élections يجدون وما d'avril اللي واقيلين وجمع حاجه انا دي انفورم ما صداش ديال هذا تموت الجزائر تموت الملكه باسكو تيجي فريمون يدي تكن عن ازالي لي ديسيجن تيكون زي تموت دونك وماكرون ماشي ذا بوتفليقه غير يحضر بلا كذا يحضر هذاك ويدي يحكمنا ريال لا دير ويدي لا دي لا بيريفيري ماشي ويدي لا دي لا بيريفيري ويدي لا تفهم لي ديسيجن à l'intérieur du régime. Ça peut être les services de l'armée, ça peut être les services de la présidence, ça peut être les conseillers de Bouteflika, ça peut être voilà donc ماشي بوتفليقه juste la presse algérienne les officiels algériens باللي بوتفليقه يقدم pour dire que مازاليت يتصف الحكم مازاليت يتمسلاي مازاليت البوست ديال سكو فاسون دو دير يزمر ديالنا غادي يحكم وغادي كما كيجيني على سانكيام موندادو هذا راسي اساس يعني هذا لازم نفهمكم كوا c'est un feu vert et pour le 5e mandat France صايت تقبل le 5e mandat c'est un message comme quoi قرانا هكا دوان صاي c'est un شغل سي با ميساج c'est-à-dire كي نحكي بها فيها فوالا ما شونداج باسكو فرنسا سوت الدولة قاعدة ذات الجزائر تدوي شويه كيميا دونك تلي بوكو دو مارشي نوايا بلي كاين لي مارشي فاش اسم كان الجزائر فرنسا غير الجزائر نوايا سيرتان مومون بلي سيرتان زوجينات نورونو دي فرنسا تروح تغلي الجيري تدي سولين والجيري عارف هذا دي لافيرنيا نوايا سيرتان نومبر دو مارشي لان كان الفايزان تموت من فرنسا ونكون نشعر المصلحه وقطاس دونك ça veut dire تصلح حوايج كواكينيا دونك يا المارشونداج باسكو فرنسا تقبل راه تعاون الجزائر كان كاين تقدر تعاون الحكم كوم سا سلا جال سي بور لي بوز جا كيقارن بوتفليقه سي دونو لي ريلاسيون اسمها سي دونو كاين ذا شيء كاين بور سوتونير بصح ديال الجانب ديال الجانب الناس اسير مثلا ديال الجانب من فرنسا والسنغال تستعرف الحاجه ديمقراطيه نزا ستان سوجي ستان طابو دي فرنسا تورا مي تستعرف كوم كوا خدم لا تورتور ديال الوقت مثل كذا مثل تمورتنا نستيقنان او داعني تستعرف الامور بالك وقت زوار ماكرون بوذنارا خدمنا الباياكي باش تستعرف يعني بالك وكذا راني الجزائر ستان كادو الجزائر نامي وي هي سي فري الناس ماكرون يبغى يستعرفوا النظام مي ما نولي باغ اكزومبل لي ريلاسيون ديال الجزائر فرنسا دوبي 60 ديال ساكينيا il y a une certaine évolution. Macron n'a fait que suivre une certaine évolution. Il y a qu'un. Manuel Blix dit que la guerre d'Algérie, ils ne reconnaissent pas la guerre d'Algérie. Quand c'est les événements d'Algérie, il y aura la guerre d'Algérie. Il y aura Chirac qui qu'il y a eu le système colonial, le système injuste, il va être le ترى وقينا ثاني وغادي تعرف لا تورتور لا تورتور لا ماشي ما تقولش تعرف نزورو عطاس نكبر تاسيس فرنسا غير مستناون دي هيستوريان سا تعرفوا نهضر في لا تورتور لا مي سي ايفولوسيون بالك هذا دون كيلك زاني ديالنا بالك هذه هي الحياه بروبابلمون فرنسا تعرفوا تستخدم الجزائر مي ماكرون il a fait un pas en avant mais ça وهي غينيا c'est-à-dire ماشي ذاك الصح او ماشي ذاك الصح دار لي ريلاسيون ديال الجزائر قلت لا الا قال الجزائر فرنسا ثورة اصبح ثورة قال الجزائر فرنسا سي كومون مانتونير في الريجيم غينيا باسكو سان ريجيم كي في لي زانتيري تموت من فرنسا كومون فرنسا غتقبل الريجيم غينيا ولا الريجيم غينيا ما كيخدم وكل فرنسا غتعاون وكذا خدم سانكيام موندا باسكو اكtuellement il se retrouve dans une situation un petit peu difficile. Où il y a une position forte برا في une position de تيفارانيين زعما حاجه قد السابق يموت ما تطرق بالك هذا يختار قرن اذا رجعنا قلنا لا ميديتيراني دونك ابري لي كونسيكونس اللي تعرف تموت سورتو لا ميديتيراني دونك اللوم لا تصل تمثال يتوقع لازم تولي ترى بيان سيما ما تقم كاكودين انا كازم قال نقدر سلا راس ايثماتنا يعني لا رولاسيون كاين قال الجزائر دو فرنسا
نتا ما الحوض او ذا فواكي كلشي اوباك وديفانا حواري باش هذا خميتي تاناليز لوجيك يعني افين يضرون ثمرتنا مي مش كان ولا رولا سوغيغر فرنسا وكذا الجزائر مثلا مارت كي قال فرنسا الحاجه ثامن زوسي لي زانتيرين فرنسا يعني نخدم سي بور لانتيري تمورتنسن شنو ناد يعني سانكيا مونداياكين اللي حالات مورتنا عند سنه الحكه تورز ما داوي زعما داوي الخرابي تمورتنا ما داوي شوري تمورتنا سي كونسيكونس ما داوي لي ريفوجيا لوروب هضره فرنسا كونت ال سيبورت السانكيا موندا سي بور غارونتي سي انتيرو الزراره كوم قال سانكيا موندا كينا ما تكمل الحلقات الزمره داوي الخراب يتمورتنا نوني نون با دي زاناليس وزانال مثل الحوت شي ثاني دينا هما تما ما ينا كيد مشلاير سيمي كهما الا وقاش انت سداك زين كان اين كنيد منا نكونين بصح وليش تموت يخدم على علاقه موريان بلا ما سالي زين تربى ما تخدم على الفايده نفس الفايده فوق دو بينس بغا كان دينا نكونين يتموت النار تلقى انسعو تمر النظام تلقى تمر تاكين فرنسا تسعو تمر النظام يعني تمر النار ونصغي ما كان يتقضي مني مازال ما كان يبدنا قولي ومن زوم ما كان مازال الاستعمار فين شتاقي ندن النار بصح هذه اللي العلاقات كانت مورا يكتوا بنان في المصالح نتمورا فيغنتيك ديغابيك ميم يتوخد من هنا في فعلوا يكتوا على خاطر كنشتاقي بالحاجه نيز يعني ما اللي مرتكين الناس بصح ما الا تموت فرنسا الشم ديمانيتي تمثاليني كعنان تموت النار على خاطر الا اذابو غنصباطغي كي دي سي باسكو اي سون فاس افيبلي بابل هي ليجيتيم دونك نشتاقي الساقير فرنسا في المصالحين استبان من كوني جزائريين باش كنا ندافع في المصالحنا اذا كان سون اذابو يسوى فناني كان في جدود ناس باش كنا ندافع نكون في المصالح الناس ساكين مش على دون السفاطه موت يتوغي ساكي روضه وياكي سي تلويت اميك جدود الزوغ الووال على خاطر نشتاكي اني راك دوك فرنسا يعني غادي لي هات تسلويت انت جدود فرنسا ساعات مغلي نتا تخدير انا بعيده ما كنت تخدير كان بزاف نزارينس ما نشتاكي زين يزمرن ادياوي الحاجه نديرين الى علاقه تاكي زين غنتيك انا ما كيقدنا ضوالي وحدهم زين يزمرن ادي سكركران شويه والزمر نتقابل لا فرنسا ولا تيمور النظام نكوني كان السفوسان تلاقى الدنفاغ العقبه نيكر العلاقات كار تمو فيك الطعام النظام تلاقى بمنطيك الجوغال وزين على خاطر نكوني ونزمر انه العلاقات كانت مورا مع بدوت نرى الريف الساقين هذا الساقين خصني تموت النار الساقين فين الساقين نكوني تموت النار يوكن الجوال والي يوجد يوكن انبنو الدوله القانون يوكن نيكين سعوم هذا هو يقوانا يزم الذي قابل يعني يغلبنا كنا نتمورا برا يعني كم كان الى قل ماشي كيف رسوله خاطر ما كني كاين الجزائر تكون صداقه والحوايج هذا يوكن يعني نغزو كنا ما كني يكون زميراري منا ونزميرا ادنا فكرتي يتواغيت النار الا ما كانش من يغال برا نكون نقبل لا يوكن يغال برا فرنسا ناضويرة من إيمانسن السرفيت إيقعناني الجزائريين سورتو دانك مثلا مقارنة خضار لثان ميركل مادام ميركل تاقي تم تبرتقي الله ما ندري أدس إن شاء الله سنتين كذا. نعم. ما مسا ميركل لقي تم تبرت الله ما ندري الحول إن شاء الله هتجي تموت ناس. أفضل أكوي غال نبرا إيقوان سزالني وكني كين هذا اللي كونطراني تمور انسان يمور انسان مادام زاسن اما كنت يخدم دبي 4 موندا وفانت اذابو وفانت الوايه اللي كان يزمرنا لا دونك اما كنت الما سوبرانتي ناسيونال يزنب سيادة تموت سوان شتاكي اسفنا نروح ميركل نروح نويا نوثنينا نشوفن امك انا داوين بحال المصالح نتموت نسن نشتاقي يتغير الحال اما كني كي نعطيك 3 امور
خدمت يعني المشاكل التربيه تموت انسان pour des raisons de politique intérieure afin pour faire diversion تشمني من سن تلينيك على تيمور اماكن للدر اي نقول يتجنى السكين ان نرميه نورال اماكن يعني تسمو في سنه قيمه سقاش تموت الناس ولينا الا نويب ثاني تحوسنا في المصالح حتى كانت سميتها من موتاكي طلب يقيم كاو كذا سيم قران عنيك هيك مثلا متصرف تروشني دوغالا فين دنا ذاك يعني شك مقران كم بالك لا بلاغي لا لا ميم با واقي غير ماكرون دا بوتفليقه بصادي الجن ايضا يعني شتي نريد شو الحقر نوكدو ذاكي مش دينينا كون ديراكت دي تلفزيون زاير كوم كوا مزبوط فليقه يحضروا ماكرون بصح هذا الجن هذا ناس منتصر مش كتصور هذا ولد عباس تصور هذا ماس حداد تبارك الله في السيوم مش كتصور هذا لي جوتيا مش كتصور هذا كفر قريب 60 كفر من الجزائر نون اذا انا سوني 5 موندا قال يعني انجازات الرئيس قال الاستمراريه انا لا كونتينيتي يعني بالك وكذا كل عندها انتر يعني ما لا وكي ما لا سيناكي لا تمسخنا فوق دود يعني وكذا شو خدمني كان المونوبول فيني نزبر نهضر كان قريب ديال المغاربيين يغدي دونديشن على ليترونجي فم الشعب ils ont pris en otage avec un ensemble de chaînes ولا كان لافير لا ديرنيير ان بوتيت انسيدون وين ساكن لافير الفيلم بن مهيدي من الرئيس اما هضرن في كوميسيون مركز الابحاث هاكي سي اون اونتيتي تبع وزاره المجاهدين كي نا ريان دو سيونتيفيك كي نوز امبوز ليستوار اوفيسيال يعني يروح البوليس السياسي ترى ناخذ البوليس التاريخي بصح البوليس التاريخي كي تخدمت سي 6 مليار اللي زالجيريا سو سونتر il a dépensé pour le 50e anniversaire de l'indépendance 1000 milliards pour la production de documentaires et de trucs historiques وناس الحازق صلحا متجند وخرين فضان بعد ترى هذا سن باش اغملين ليستوار لا كيستيون هي كاين موريس اودان سي اون باتاي سي اون لوت فيزيك نكني واذا النغمه يدي في لا ميموار الشعب زرا مثلا اللي كراني مازال تذكر انا رسا دي الميزي دو لوم بار اكزومبل وزير المجاهدين المديني يسمن الخطوه لماكرون الصحائي كني شي مثال باش نخدم بارابور سات ايستوار ني غنجتهد الجزائر وين الناس اشيمي وسننا راه مام باي ماكرون مثلا ديال نوفمبر غادي تدون الجزائر هاويه غد لي كوردوني اني زيك نطل لكني نبغى نوالي باللي تم توطيس قبل ما تم تجوزات على الاقل تخدم له داينينس اتنطل زاكي ديال المقبره الشهداء الجزائر نغزي دي بير لاشيز سولون لا فولونتي دو سا فامي انا ازكى باش تخدم تم القبر كفرغد قرنا ان سينوتاف بور موريس اودان اشي موتين جبدارا بورتو يسهل اشي موسن خراره او ياخذ لي كوردونيا ديك نطر اودا او ياخذ لي دي كوردونيا اني زين نطلم سي محمد بوقرا كولونيل او ياخذ لي كوردوني لي شيف دو لا ريفوليسيون ارسولا وسنوفاره كي سون وسي كونتي كوم ديسبارو ام سي صالح زعمهم ام موياس اياكي وسادة تخدم ميقروح المينيستر لا ديرنيير فيزيت للمجاهدين باري زعما يلي تروا دوسي شوي غتساول الميد لي تروا دوسي سون امبورطون لا كيستيون دي ديسبارو لا كيستيون دي زارشيف اي لا كيستيون دي زيتي نوكليير تعميدو غني غرقي يميز هذا 4 ونسعى على الانفورماسيون ترى لازم الشعب الجزائري يجذب في لي زونغل نينس اي نظام ايماني سني غيمس تورا لا كيستيون هاكي بوليتيك تورا ربع العهده الخامسه بالك نكتب غايات مثلا العهده الثالثه يعني اعتداء على الدستور العهده الخامسه هو مساس هو اغتصاب الكرامه تاع يحق الشعب الجزائري في الكرامه سي اون اتانت ان فيول او دروا دو بوبل الجيريان ا لا دينيتي بركاتها لو كان تانونسين اوفيسيالمون ما عادش لازم راه عايش غداكي داير جابيل الشعب الجزائري يفغ الخرج باسيفيكمون ونخدم راه الكيرا نروح نهاجر نروح الحبشه اسند التاموسي بوتفليقه يساعد يقايد صلاح ويحيى ولد عباس صاي باسكو خلاص وزنا دون نوتر دينيتي
العالم كاع يتفلغ سي تري غراف اهضر في الناس كوم سي دو رياليتي مانتونون لي زانتيري كو لا فرونس ديفونس لي زانتيري تبغى سي دو بون غير لو بروبليم إي ني با اون فرونس اللي غني نغتيموا النظام بغانا بصحتهم نكري نيزا سنركاز نيزا الشعب تاعنا كي نو ديفون نو زانتيري انا نقيم نطف الامور هذا تصلح وكا قرا نقيم تاقي تمثال كان اللي ديسبارو لو كان فرنسا لو كان فرنسا لوي دوموند با دو دوموندي باردون كيني جو دوموند با دو دوموندي باردون جو دوموند اون ريكونيسونس كلير اي نت امكن نقصها بلوس اون ريباراسيون. Voilà comment déjà on commence à défendre nos intérêts. Et ça me c'est pas économique. Très bien, سي معتصم. أول سؤال زي لسقم كوكدين أنا كسي ما مرت عدو غلا تمثال تاكين بوليتيكس لا رازيك مثلا متصاب ترون يعني تشارولي سي قال كني وزمراد يفهم يعني وزمراد يمن زمراد لي 5 موندا ديال الوقت تاكيك تشيني يعني اسك يعني كما متصل الجزائريين تخمم من كادرا انا دافو كيليون فايت وزمراد دي فوا نظن اتولد لي ديسكور اوفيسيال عطاسي كافرن تسرتي دي قرن رودافو نو قرن 50 60 يكافرن لي اسوسياسيون لا سوسيتي سيفيل لو جي تي ال اف سي كل يعني مسفهمن في الوعد الخامسه ياكي انه هنا يعني بالك كتخمنا كونترا شو تخمم وكدون نعم اش تخمم من سنه اللي حاله متاكي ثور من في الساكي موندار خمم من السن باللي كذوذي يدي سفيدي ديال الحكم ودي قيم الحكم كيني باسكو سفيدي يندريكس. Voilà, donc oui, ça, c'est pas l'intérêt des Algériens qui les intéresse, c'est leur propre intérêt. Et كذا نجي Maroc certif, ils demandent des 5e mandat, des petits partis par exemple qui n'ont pas une grande assise de la société, c'est des individus, ce sont des individus, un certain nombre d'individus, des lois sur les partis en Algérie, mais ما تكرينا بارتي دونك il y a des partis juste les responsables اللي كانوا يقلان دونك وكاين انا ساعات دي زانتيري الحكم دونك سي دونون كيما جو سوتيان لو ريجيم اي لو ريجيم ابري تاع دي فرق لي جوستومون سي مارتين لو ريجيم n'a pas pu enfanter زعما كيون يلحون يهضرون كي بو غارونتير لي زانتيرين لا غاش ياكل دينا حاله بوتفليقه دوفان رامي. Non, le régime qui parce que Bouteflika c'est une image. À un moment donné, il a créé ce qu'il a créé une regard chez Gargoras, c'est une image, il a un tour. Actuellement, probablement, c'est la personne qui a le consensus vers le régime. Voilà, donc pour des raisons déterminées. Donc, mais est-ce que par exemple, le connaît une pièce, parce qu'elle ne va pas être à Internet. Donc, il y a un consensus sur une autre personne. Une autre personne qu'elles vont présenter وتكون ليجيتيميتي مثلا مجهزه مقرحه خدمنا في التاريخ الفابريكي التاريخ يناس وين يخدم وين يخدم راه اباسي تكون لوبينيون بوبليك وكانت تستحق لوبينيون بوبليك وكانت فوتي في الناس تدار الناس الوين تاخذ لي زانتيرنسن دونك سكي فون فير مي طون كي بوتفليقه اللي اون في زمرنا سوينا هذا اكسبوزين اما ديك شاريون كيف sous forme de cadre, je ne sais pas moi, un cadre de document, donc à ce parce qu'il y a un consensus dans le régime, dans le pouvoir, sur cette personne. Voilà, donc avec thème. الجهه هنا سيما مالتا شد هذه تقض الشاقين المواطنه انا كيفر ناقي اسكا لا كرا كيفر ترزكا الحون ديال ديف جات ان شاء الله ميغال 5 مونداغي بصح تورا مكتوره نقد الشاقين سن بارابور رقد وداف ناس كاتنا 5 موندا شو تخمم داك الشيء شو رايك في لوتر كوتي الكونتر بوني نظن اوبوزيسيون تموت ناتورا قداش لا باقي باغ اكزومبل كاين المواطنه الموفمون باغ اكزومبل المواطنه سي ديسبوار باسكو سي المنازلين كاينين سي السول موفمون اكفهمت تمثل الجزائر ما كيتيحوا سي السول موفمون كاتني وكان تجمع لوبوزيسيون بور فير فاس ا سو ريجيم اي يا تو سا اكزمرنا دغيا لو ريجيم كاين سي با لي انديفيدو سي با ان بارتي وحده ان بارتي اما الاساس وحدتنا اليونيفرسيتي وحدتنا حماس وحدتنا جيل جديد وحدت elle peut rien faire donc il doit المواطنه mon avis qui n'a pas été fermé c'est le rassemblement c'est forme de rassemblement de toutes les forces démocratiques du Zaïre وكانوا قاضيين le régime كاين à mon avis كاين des émissions خدمات المغاربيه
j'ai appelé à ça plusieurs fois. J'ai dit plusieurs fois, que le régime de Jemena travaillait il y a toutes les forces démocratiques autour d'un projet de transition vers un changement de régime. Et il n'y a qu'une force, il n'y a que la construction d'une force sociale, d'une force politique, de l'opposition à la société. Il y a beaucoup plus avec la société civile. Il y a mobiliser beaucoup plus de la société civile. Il ne faut pas qu'il se retourne au régime. Très bien, سي مامر تعطيك الصحة. أول سوا زالي سقم كذي هذا دكتور فرحان فرنسا مثلا يحيى مخيوبة وكذا مغنى زان سي فرنسا سي يحيى زوف لك. زوف لك السلام عليكم. عليكم السلام ورحمة الله يعطيك الصحة مثل هذا ثورة كوكودية مثلا مخيوبة من زود كان après toutes les catastrophes qu'on a vécues, le choléra, notre scolaire quand même très difficile, les inondations qui ont fait des dégâts humains et matériels, avec tout ça, avec la pauvreté, la difficulté quotidienne des Algériens, tout le monde attendait peut-être un geste de Bouteflika depuis qu'il est revenu de la Suisse. On a dit comme quoi ils se sentent mieux, ils se sentent bien. Eh bien, il a réussi à parler, mais malheureusement, il a parlé à Macron au lieu de son peuple. Comment vous jugez cette situation? Tout d'abord, on n'a aucun moyen de vérifier la véracité de cette communication. D'autant plus. Est-ce que vous doutez de cette conversation déjà? Est-ce que vous avez un doute? Bien sûr que j'ai un doute. Vu l'état physique d'Abdelaziz Bouteflika, je ne pense pas qu'il puisse prendre le téléphone. Et vous pensez que Macron ou la France va jouer avant d'être dans ce jeu-là? Écoutez, Macron ou la République française n'est pas là pour veiller sur les intérêts des Algériens. La France, le gouvernement français, le président Macron est là pour veiller et défendre les intérêts français. Et c'est pour cela qu'il a été élu. Le problème, il ne réside pas dans la République française, il réside dans les tenants du pouvoir de la République algérienne. Et que, quand on communique à travers la télévision et dire que le président de la République vient d'avoir une conversation téléphonique avec le président français, est-ce que nous, on se pose la question, est-ce que ce président algérien a la force physique et intellectuelle pour tenir une conversation téléphonique normale avec un autre chef de l'État? Ce qui n'est pas le cas de M. Bouteflika. Donc moi, je présume que c'est quelqu'un d'autre qui a parlé à sa place ou en son nom, ou qui a fait l'intermédiaire. Ça peut être son frère, ça peut être son conseiller diplomatique, ça peut être le ministre des Affaires étrangères qui a tenu cette conversation au nom du président de la République, ce qui est dans le paysage politique algérien quelque chose de normalisé depuis quelques années, puisqu'on n'hésite pas à envoyer des envoyés spéciaux dans des conférences nationales et internationales organisées en Algérie et même à l'étranger, et lire des discours au nom du président de la République. Donc, si on se permet de lire un discours devant la nation à travers, pour le compte du président de la République, à travers un de ses conseillers, je présume qu'on est capable aussi de tenir une conversation téléphonique avec un autre chef de l'État à travers un de ses conseillers ou un de ses ministres. Mais M. Mkhibani, ce gouvernement, ce pouvoir là seulement des stratèges, il a des conseils de communication, comme vous dites. Comment vous pouvez expliquer que pendant des années, il ne parle pas à son peuple, mais ils osent dire comme quoi il y a une conversation sur... Ils ont parlé de la politique bilatérale, ils ont parlé de la situation au Mali, au Libye, donc il faut avoir une discussion de haut niveau, et il ne peut même pas parler à son peuple. Comment ces stratèges planifient, comment ils réfléchissent dans cette situation? Est-ce qu'ils pensent comme quoi la population, ça va s'étonner, pourquoi ils ne parlent pas à nous? La population, depuis des années, surtout les 20 dernières années, a été mise hors circuit politique. C'est-à-dire que la population n'est pas dans l'équation politique de régime algérien ou du système politique actuel. Donc, est-ce que Bouteflika ou le système politique qui dirige le pays se soucie du fait qu'on n'est pas un président qui peut s'exercer dans un discours politique directement envers sa population? Ils ne sont pas du tout dans cette logique. D'autant plus qu'en face, vous n'avez pas une population qui est conscientisée, qui est mobilisée par la classe politique et la classe intellectuelle dans ce sens. Vous n'avez pas de parti politique ou d'hommes politiques assez crédibles ou d'intellectuels assez crédibles
qui fait ce travail envers cette population, qui montre le degré de conscientisation et dire au peuple algérien, vous êtes en droit de réclamer que votre président vous parle. Vous êtes en droit de réclamer le bulletin de santé du président. Personne ne fait ce travail. Sur le plan politique, c'est la division et la débandade, en plus de la décrédibilisation, surtout suite aux années 90. Et sur le plan intellectuel, vous avez le meilleur des intellectuels qui sortent dans des écrits pour insulter la majorité de la population, pour leur dire que vous êtes des bédouins, vous êtes des bons à rien, votre culture et votre religion ne servent à rien. Donc comment voulez-vous que cette population soit demandeuse, excusez-moi du terme, de ce genre de choses on est en train de placer, nous, sur le plan politique et médiatique, on est en train de placer la barre trop haute par rapport à notre réalité sociale. On n'en est pas là. On n'est pas, excusez-moi, je suis issu de cette population, mais on n'est pas des Allemands, on n'est pas des Suédois, on n'est pas des Finlandais pour exiger sortir dans la rue et imposer à ce que le président de la République ou le gouvernement se soucie de nous. On n'en est pas là. Donc, qui est le choléra, qui est absence du chef de l'État, qui est une rentrée, qui est des inondations, ça fait partie du quotidien des Algériens et du régime. On fait de la gestion du quotidien une gestion catastrophique, mais il n'y a pas d'urgence. À la tête des gouvernants algériens, il n'y a pas. Nous, on voit l'urgence, mais dans leur tête, il n'y a pas d'urgence. Revenons, monsieur Khayob, si on revient, s'il vous plaît, à cette conversation, à cette soi-disant conversation, est-ce qu'on peut dire que c'est une façon de dire que la France a cautionné le 5e mandat? Est-ce qu'on peut dire ça? Et la France a cautionné toute la mandature de Bouteflika depuis que Bouteflika est là. Je parle du 5e mandat, M. Khayob, parce qu'il y a une grande classe politique qui dit que l'Algérie... C'est une continuité logique. Quand vous avez, par exemple, le dernier discours de François Hollande en 2014, je crois, sur France 24, et dire que nous, on attendra les élections, que la France ne permettra à personne de se substituer au processus électoral normal, ce qui veut dire la reconduction de Bouteflika, une reconduction normale. Quand vous avez des observateurs européens qui viennent pour valider une mascarade électorale, c'est normal. La France regarde. Je veux dire, je parle, Monsieur Mkhayob, moi je parle de 5e mandat parce que beaucoup d'observateurs, surtout la classe politique, le côté opposition, ils tirent la sonnette d'alarme, même les experts financiers, ils disent comme que l'Algérie, ce chemin que l'Algérie est en train de prendre, c'est un chemin qui mène vers rien, plutôt ça va nous mener vers des moments encore plus difficiles. Vous pensez que la France, en concernant le 5e mandat, elle pense à ses intérêts, comme Moukhala Khadali est en train de demander à la France ou à l'étranger de penser d'abord à leur intérêt avant de cautionner quoi que ce soit. Vous pensez que la France, vraiment, elle pense à ses intérêts en concernant le 5e mandat? Mais si nous autres Algériens, on est en train d'accorder de l'importance à ce que peut penser le gouvernement français par rapport au 5e mandat ou au 4e mandat, c'est qu'il y a un problème dans notre indépendance, déjà. Et si on en arrive là, à discuter ce genre de sujet, c'est que nous, Algériens, en 2018, on doute de l'indépendance politique de notre pays. Ce qui est le cas, malheureusement. Ça veut dire que vous êtes en train de me dire, dans votre question, et c'est légitime de la poser, que Bouteflika n'est chef de l'État que par la France, et que c'est la France qui a décidé de l'instaurer ou de l'imposer comme chef de l'État. Dans ce cas, le 5 juillet 62 n'aura servi à rien. Voilà. Donc c'est ça la question à se poser aujourd'hui. Est-ce que nous sommes indépendants ou pas? Moi, quand j'entends le chef d'état-major des armées dire que l'Algérie est indépendante, que l'armée nationale populaire veillera à garder l'indépendance de l'Algérie et veillera jalousement à garder et à construire, disons, l'indépendance sur le plan économique et politique, moi, ça me plaît bien. Mais les discours ne font rien. La réalité est tout autre. Vous autres journalistes, vous, El Marabia et dans d'autres chaînes et dans des journaux, se pose la question, quelle est la différence? Alors que le 1er novembre 1954 a été déclenché pour que la France n'ait plus d'avis politique sur l'Algérie. Donc il y a un problème. Donc soit on n'est pas indépendant, soit on a des harkas à la tête de l'État. Ça, il faut le dire. Malheureusement, c'est la situation. Voilà. J'interpelle le chef d'état-major, M. Gaël Saleh, qui ne cesse de nous pourguer des discours nationaux. Bon, c'est très bien. Et c'est bien. Mais si Gaël Saleh
dit que moi je me soumets à Bouteflika et encourage le 5e mandat, donc son discours est creux, lui il sera décrédibilisé, et ce qui me fera le plus mal, c'est de décrédibiliser toute l'armée nationale populaire. Très bien. Cette armée-là, et surtout son commandement, le commandement de l'armée nationale sera complice d'un retour en arrière. بارك الله فيك. En aval du 5 juillet 60. بارك الله فيك يا سي يحيى، يعطيك الصحة يحيى مخيبة وكذا مغنى الساتيتي ديالنا كذا سي فرنسا شكراطاس تنمير ثم قراطاس شكراطاس قمت ناس قيمة مارت وقم كيدنا هذا مغنى الساتيتي ديالنا كذا سي فرنسا تسوغراطاس شكراطاس بليتو قمت منتصرة بتورون وكذا هذا نغماسو دام زراو ستاني ستوريان ديالنا كذا سي الجزائر ثمانات بيان سور قمت عام قران الخضار وكذا مدبرنو كذا جي جديد ديالنا كذا سي الجزائر انا كنا تماتناكم شكراطاس سيمي تقيم دوك الناس في كاميرا تمزوتو فاتيرا تولي بدو ان شاء الله اول تليلي اول نراي ضراي نون عندنا كنيت مثلا فلاكين الساتيليت بالك تاسيل زيرو تولينا راه خاطر نبدل لا كاليتي مزما دينا الساتيليت نا يغال اتش دي دونك مداني لا قد غانا ريسيفرنا ديكودور جديد اكس عن لا كاباسيتي زعما لا كابابيليتي باش قارن اد ريسيفي لي زيماج اتش دي وكاعني مثلا قد زران باش تيكتنا وقيدي ساعاني لا قاسين وقيدي ساعاني راه خاطر يوردق فلا تصعد سوانينا راه في السباياكي اسمحام اسوطاس دانيت مثلا بدينا وفعتنا تيكتنا اول ثلاثه في دوتورا قمنا انا ربي السلام عليكم.